ناظرين توهان کي ٻڌائيندا هلون ته عمرڪوٽ ۾ پريس ڪلب اڳيان وفاقي سرڪار پاران نيب هٿان گرفتار ڪرايل پيپلز پارٽي جي سينيئر اڳواڻ سيد خورشيد شاهه جي آزادي جي لاء P P M N A Nawab Muhammad Yousuf Talpur صاحب ڪال تي احتجاج ٿي گذريو. رپورٽ ڄيٺانند مٽراڻي مطابق احتجاج ۾ پي پي اڳواڻن خالد سراج سومرو، صوفي نواز، ڪمار ٽلواڻي، يار محمد لاشاري، برهان الدين ڪنڀر، سابقه M P A Ali Murad Rajan, Haji Muhammad Baqa Palli, Allahi Bachayo Aseer, P P P minority wing general secretary ضلعي Umerkot Raichand Bheel, information secretary minority wing ضلعي عمرڪوٽ پرکومل ڪولهي، حڪيم دراوڙ، وڪيل هيمن داس بچواڻي، پهلاج راء ڀيل، خوشحال داس، ستار ڀيل سميت پي پي جي عهديدارن ۽ پي پي جي جيالن شرڪت ڪئي. وزيراعظم بلاول وزيراعظم بلاول درد همارا بلاول درد همارا بلاول جان سے پیارا بلاول زلفی کا نواسا بلاول پنکی کا بیٹا بلاول اسما کا بھائی بلاول اسما کا بھائی بلاول وزيراعظم بلاول وزيراعظم بلاول وزيراعظم بلاول super power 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 super power.